کہ آیا اللہ تعالی بلوچی زبان دوست نہ بی یا بلوچی زبان سکیں دینی حوالہ کمتریں زبانے کہ بلوچی ء تران نہ بی و تران و خیر نہ بی، 50 50 بی، بلے ہمے کہ دعائیں ملا بلوچ، نمازی درو بلوچ، اے ہوں اردو ء تہا بئیگ ء۔ اے شرعی حوالہ زبان ء اہمیت چی؟ جی۔ اور جو ہستیں کدی کدی مسجد ء صفائی بھی پیش امام کنتیں۔ جی۔ تو من گو یعنی اے سجیں کاراں پیش امام کنتیں تو انگا اشی تنخواہ 18,000 باز ہیں۔ جی۔ کمو تو وت احساس بکن۔ گوشی نا، 4,000 ملا مچیں۔ اے 2016 ء گپیں۔ جی۔ من گو 4,000 ملا مچیں؟ جی۔ گوشی آؤ۔ من 4,000 ملا کاراں، اے 18,000 سک باز ہیں، ما دات نہ کنیں۔ جی۔ گو تو نی یک قومی ذہن اے بہ بی جی، کہ ملا اے 4,000 4,000 والا ملا کہ ترا دین سوجا دا۔ جی۔ یا وتی لاف فکر یا گیشتر ہمے گوشگ بی کہ مئے ہمے کہ چندہ دئوکاں یا گیشتر مستریں ڈونراں، آ مئے معاشرہ ء کرپٹ تریں مردماں۔ تاثر ہمیش انت۔ مطلب ہمیشی وتی گوار ء حق نہ داتا، زمین بہا کتگاں، سجیں وارتگاں، اڑپتگاں۔ او گوشی مسجد ء من انچو دیاں، جمعہ پہ جمعہ من انچو دئیگاں۔ جی۔ ایشی جست من نہ بی، اے گوار زات کہ اے چورا چونا۔ دومی معاشرہ ء تہا ہما کہ مطلب مستریں تاجر ہیں، گیشتر کرپشن کنگ ء، ہما بلوچی ء گوشاں کہ سنگار مک جنگ ء، آ کہ ما مسجد ء دئیگاں، پمشکا شفافیت ء اے وڑیں چیزے نیست ء کہ زانگ بہ بی کہ بھئی مسجد ء گیشتر چندہ کجا۔ ایشی تہا کہ حالا مئے ہمے مذہبی مکتبہ فکر یا مردم چنچو قصوروار آں کہ آیاں ہمے وڑیں تاثرے داتہ کہ اگاں تو ملا یے کرا روگ ء، پدا ملا ء ہوں مئے کرا بدبہتی ایش کہ کسی ریش داشتہ، ما گوشیں ملا ء، کسی سہ روزہ شوتہ، ما گوشیں ملا ء۔ وہی انچیں ترسے کہ ایشی کرا اگاں ما گپے کو نشتگاں، چو جنرل گپے، مطلب جاورانی سرا، جی ہاں۔ نیوز یے سرا چیزی اگاں اے ڈائریکٹ منا پتوائے دا کافر جوڑ۔ مسجدانی جمعہ ء خاص کر خطبہ جی۔ بنتے۔ جی ہاں۔ تران بنت۔ اے ترانا ہمے کہ خطیب دئیگا انت، جی۔ تران کنوک۔ جی۔ تئی حالا اے ہمے مردمانی سائیکی ء سرپدیں گیشتر اکثریت ء ما گپا جنگا۔ پرچہ اے گیشتر اے موضوع گوشے مئے مردمانی موضوع نیا گپا۔ کہ وہ میراث ہے۔ جی۔ دومی مئے کرا ریش و طلاق سک باز ہے۔ گوادرا۔ تو حیران بے۔ اللہ نبی قربان بہ بیں۔ جی۔ اللہ حضرت بی بی عائشہ گوشی، کدی کدی ما اگر لوگ دگہ کاراں مصروف بیتگیں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم وت جاڑو زرت لوگ رپت۔ رپتا، جی۔ یعنی ما درستاں چہ شتر اللہ نبی ہمے واسطہ۔ جی۔ اگر وتی پاشکے درتگی وت گپتگی وت آ دوچگی نے۔ جی۔ اللہ نبی، ما گوشیں نا شپ وہدے آئے گئے، چونکہ ما مرد ہیں۔ جی۔ جنین پابند ہے کہ شپ یکا تک میں انتظار بکن اور آپ بھی میں واسطہ دیما بیاری۔ جی۔ ہمیں مسئلہ ہے، جنین جتا لوگا چہ گلیں۔ ہمیں مولانا صاحب کہ نشتہ ممبر سرا تران کنگا ہیں، مسجد اقصی ہے، اودا چی ہے، غزہ ہے، مظلومانی بارے گپ کنگا ہیں۔ سک باز ہمدردی بی کہ مظلوم کجا ہیں، بلے ایشی لوگ کشا یک چکے برتگے، آئی بارے بے گپ نہ کنتے۔ وش اتکے مہروانیں چاروکاں، سیر گندے یک نوکیں پوڈکاسٹ ہے، مرچی پوڈکاسٹ ہے۔ مئے مہمان یک ریڈیو آر جے پروگرامر ہے، استاد ہے، او اے درستاں چہ گیش مذہبی دین ء زانتکار ہے، واجہ مفتی اختر علی گوادری۔ واجہ تئی سک باز منتواراں، وش اتکے۔ جزاکم اللہ، اللہ شمارا جزائے خیر بدا، شما بھی اتکگے مئے کرا۔ منتواراں۔ او منی حالا ما اے کہ ہمائی سیر گندے سیریز اسٹارٹ کتگا، تو مفتی صاحب واحد مردم ہے کہ یکوئی ما جہد کنگے تئی کرا بیائیں، برے دگہ مسئلہ ہی بیتے۔ مطلب، جی۔ بلائیں ٹائم لگت مارا تئی کرا آئے گو سر بیگا۔ جی ہو۔ مفتی صاحب، ما چونکہ مئے پروگرام ء پیٹرن، تو کدی مئے پروگرام چارتگاں، چون ما مطلب برے برے تجسس بی کہ ما اے کاراں کنگا ہیں، برے کئے کئے مارا چارگا ہیں۔ جی ہو۔ تو کدی مئے کار چارتگاں، دیما گوستگاں؟ ما شمے ماشاءاللہ دو سئے پوڈکاسٹ چارتگاں، ویسے شمے وش، ہما گوادر توار و ہم باز چکرا چارتا، شمے انٹرویو خصوصاً۔ منتوار سر۔ اللہ شمارا مزید ترقی بداتیں۔ منت۔ وشیں کاریا ہے، نوجوانان توکا شما یک رول ماڈلی ہے۔ ماشاءاللہ، مئے معاشرہ واسطہ۔ منتوار۔ باقی سیر گندے شما کہ گوشتگا۔ جی ہاں۔ تو ما چارے جاوید حیات کمو چارتا۔ جی ہاں۔ شما وشیں اندازیا۔ ریسنٹلی شما مولانا ہدایت الرحمان صاحب بھی داتگا۔ جی ہاں۔ منا چارتا بلے انشاءاللہ چارانی۔ دیما گوستگا جی مئے ہاں۔ بلائی۔ ما مفتی صاحب منی آئے گئے تھا، چو جیڑ گئے تھا کہ مفتی صاحب کرا رواں گپا اسٹارٹ چون بکنا۔ منی ذہن ء اے ات کہ ما یونیورسٹی ء کالج ء وانگ ء انگلش وانگ ء، کیمسٹری جی۔ وانگ ء، لوگ والا مئے چاگرد ء اے چیز پرک نہ کن۔ آ انگا ہوں ڈاکٹری پرچی ء کاری و گوشی، ایشی بگو دے چی لکھتا یا کجام دوائی ء۔ جی۔ تئی گوما کدی اے وڑیں واقعہ بیتا کہ ما مفتی اختر علی چاگرد ء مردم اتکا اے جست یار ایشی ء گوں منا تعلق نہیں کتگے اے وڑیں واقعہ با؟ مئے کرا گیشتر مسئلہ ہما شرعی لحاظ ء مسئلہ کاینت۔ جی ہاں۔ لیکن چونکہ مئے معاشرہ ء توکا گیشتر مردم ملائیں وہداں چہ زانتگے می بند و تاہیزا چہ۔ جی ہاں۔ اور من چوشیں چیز پدا، مطلب منی توکا یا تو بزاں زانت نیستیں یا من نہ کتا، نہ کتا۔ جی ہاں۔ تو بازیں مردم شروع ءَ اتکگاں، وقتی کہ ما کراچی ءَ چہ اتکگاں تو آہاں شروع ءَ چہ ہمے چیز و یکے و دومی باز اشیں کہ منی نام سرا مفتی لگتا نا۔ جی ہاں۔ مئے چاگرد توکا اے بھی باز، اے مفتی چی؟ جی ہاں۔ اے بلکہ مفت ءَ دم جاں۔ ہاں۔ تو اے چیز ہستیں، باقی مئے کرا گیشتر ہما مردم کاینت کہ آ شرعی مسئلہ جست کنگا یا فیصلہ متعلق جست کنگا، ہما چیز کاینت۔ جی ہاں۔ اور چوشیں دننگا تک نہ گوستا۔ جی، بلے ہمے کہ دم و چی والا۔ اے اتکگاں و ایشاں ما پدا ما سوج داتگاں کہ مئے کار اے نہ، مئے کار دگہ کارے۔ جی۔ اے دگہ ہستاں، دگہ مئے معاشرہ توکا عالم ہستاں، زانتکار اے چیز توکا ہستاں۔ جی۔ مفتی صاحب، چونکہ منی ما ایز اے آر جے ترا ہوں زاناں، جی ہاں۔ استاد ہم زاناں، پیش امام ہم زاناں، زرکان مئے سنگت ہے، مئے و شمئے یک چوشیں کنیکشن ہستیں کہ ما اگاں بگوشاں، یک عام تاثر ہمے وڑے مئے معاشرہ تا، یا تو ایشی چون گندے کہ مفتی یا کہ مئے دینی زانتکار، آئی حدود گوں مسجداں ہیں، آئی ڈن کاراں کار نے۔ اور ڈن مردماں مئے جند سرکلاں ما کہ آیاں نندیں، جی۔ آیاں مذہبی طالب علم یکے کہ مذہبی نودربرے ہمے سمجھتا کہ ایشی کار تانا ہمائیں، اے سکیں انتہا پسندے بھی۔ تئی گوں مئے وڑیں تاثرات چی بیتگاں، تئی چیا کہ مئے معاشرہ عام رویہ کہ بھئی ما یکے دومی الگ نہ، ہمے چاگرد نندوکے۔ بالکل، اے مئے چنائے دوئیں طبقانی مئے و شمئے کمزوری ہیں۔ ما یکی دومی گا نہ ملیں۔ ظاہر ہے، جی۔ جب تک کہ نہ ملیں، یکی دومی گا صحیح سرپد بیت نہ کنے، زانت نہ کنے نا۔ جی۔ تو ما و ہر وقتا مئے کجام بھی شمئے رنگے دوست یا کجام بھی، مئے چونکہ گیشتر کار گوں مردماں گوں تعلق داریت نا۔ جی۔ تو اے ذہن بازینان توکا ہستے۔ جی۔ خصوصاً ما فیس بک کے رویں تو بازینانی کمنٹس انچیں گندیں کہ مارا ہمے، مطلب، آہانی سرا بھی کمو فکر بیتیں، وتی سرا بھی کمو مارا، ما پشومان بیں جی۔ کہ ما چیا دننگا تک اے قوم ذہنا اے سرپد نہ کتا کہ ما یکیں۔ یکیں۔ ما بھی ہمے معاشرہ باہر ہیں، جی۔ جی ہو۔ مئے بھی کمو قصور ہیں۔ جی۔ اور مردمانی ایشیں کہ مردم بھی جہد نہ کناں، انچو کہ دنیاوی اعتبارا بازیں چیزاں مردم تحقیق کن، چاری، جست کن، ہما جاہا رو سر بھی، جی۔ مردماں گپ جاں، آئی اچران یک معلوماتی حاصل بیتے۔ جی۔ لیکن مئے ملایانی باروا ما سمجھیں ملا یک نوکیں دنیا ہے، جہان ہے، مردم بابر میں بلکہ فتوا ہی دا۔ جی۔ مئے جنا پگی۔ جی۔ نہ، ہمیں فتوا والا ادا ما کایاں، ای تاثر ہے، اگا یک لس بلوچ، مطلب بلوچ یا لس مردم یہ دلا کہتے ہیں۔ جی۔ اسی تحت یہ مئے ہمیں مذہبی مکتب فکر یا مردم چنچو قصوروار ہیں کہ ہمیں وڑیں تاثر داتا کہ اگا تو ملا یہ کرا رو گئے، پدا ملا ہوں مئے کرا بدبہتی ایشیں کہ کسی ریش داشتا، ما وشے ملا، کسی سہ روزہ شوتا، ما وشے ملا۔ وہی انچیں ترسے کہ ایشی کرا اگا ما گپے کو نشتگاں چو جنرل گپے، مطلب جاورانی سرا، جی۔ نیوز یہ سرا چیزی اگا اے ڈائریکٹ منا فتوا دا کافر جوڑ کن یا منی جنا پچ گئے۔ اے چر لہتے مردم ما الحمدللہ انچیں استادانی کرا ونتا کہ آہانا آ سوچ ما شما بگندیں۔ جی۔ کہ آ سوچ نی گڑا زانیں کہ فتوا اہمیت چی ہیں۔ جی۔ نی مرچی و ایشیں کہ مئے رنگیں بھی شما دیما نشتہ ما وتر مفتی گوشیں۔ نہ، واجہ تو نی ونتا باقاعدہ۔ گپ ایشیں کہ فتوا اللہ، امام شافعی رحمت اللہ علیہ یک شاگرد است، امام نووی رحمت اللہ علیہ۔ جی۔ فتوا دیوک گویا کہ اللہ طرفا دستخط کنوکیں۔ جی۔ یعنی آ ہرچ گپا فتوا بدا، جی۔ گویا کہ وترا اللہ بزاں، اے بھی بیت نہ کناں۔ جی۔ تو اے بیت کاں معاشرہ توکا لہتیں مردم ہمیں ترس پیدا کتا۔ جی۔ منی ذات ہمشیں بیت کاں من غلط تاں کہ اے علم راہ بند کنگ یک ذریعہ ہے۔ جی۔ مردم یکی تئی کرا کنفیوز ہیں یا جی۔ یکی ذہن توکا یک اشکال ہا یا اعتراض ہی ہستیں کجا بھی جی۔ مذہبی لحاظا۔ جی۔ مئے کتاب پر رہا یہ چیزاں۔ جی۔ کتاباں باقاعدہ سوال ہیں، جواب ہیں، جی۔ حتیٰ کہ اللہ وجود سرا سوال و جواب ہستاں، ہستاں، جی۔ دراہیں چیز ہستاں۔ جی۔ لیکن آہاں دلیل گوما حل کتگاں۔ جی۔ دلیل فقدان ہے۔ جی۔ ہما مردم کرا کہ دلیل نہ بیت ہیں، آ جذباتی بھی۔ جی۔ آ جذباتی بھی ظاہر ہے، آ دفاع واسطہ ہر یکی یک ہتھیاری واسطے۔ جی۔ تو اے ہما کہ جو ہستے ہیں، اے ہما ہتھیار صرف استعمال کنگا زانا۔ جی۔ لیکن آ ہتھیار پشتا چی ذمہ داری انسان ہے، آ ذمہ داری چہ ما ناواقف ہیں۔ جی۔ کہ مفتی بہ بیتیں یا کجام بھی عالمی بیتیں، ما و مئے مفتی تقی عثمانی مئے شمئے درستانی رول ماڈل ہیں۔ جی۔ واجہ و اے لکھتیں کتاب توکا ہوتی۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ زمانگ باروا کہ آئی زمانگ اگر کسی ایک جستی کتا، جی۔ تو آ لرزتگا ہے بری۔ جی۔ آئی اشت تو منا جست مکن، برو پلانی ء جست کن۔ جی۔ آ آئی ء جست کن، آ آئی ء جست کن۔ جی۔ یعنی جواب دیگا انچو ترستگاں۔ جی۔ بجائے ایشیں کہ مرچی مئے معاشرہ توکا ہر یکے ڈاکٹرے بھی اور یکے مفتی بھی، یکے حکیمے بھی، ہر یکے گپ جنے دوم گپا یا وا ترا ہنچیں گپے جاں کہ مذہبی مردمے، مذہبی لیول ءَ ترا ہنچیں گپے جاں کہ تو خاموش بے۔ چوشیں واقعہ مئے معاشرہ توکا ہنی بیتا، بازیں مسئلہ ہے۔ جی ہاں۔